مارکا ڳالھ ایویں، پاکستان دے ہک اینکر ہے آفتاب اقبال صاحب، میں انہاں دا ٻہوں وݙا فین ہاں، ٻہوں اچھی شخصیت ہن، میں انہاں کوں کافی، انہاں دا ہر پروگرام تقریباً میں ݙیہداں۔ انہاں دا آکھݨ ہے کہ جیڑھی سرائیکی زبان ہے، ایندا لہجہ پنجابی نال ملدے، لہذا اے سرائیکی کوئی علیحدہ زبان نہیں، اے پنجابی زبان دا ہک لہجہ ہے۔ یقین کرائے، اتھاں میں اردن اچ رہندا، میݙے نال ہک سکھ ہے، بزرگ ہے، اوندی شکل تے آفتاب اقبال دی شکل ملدی ہے۔ ہݨ ایندا میں کیا مطلب گھناں، ݙساؤ اللہ دے ناں تے۔ آفتاب اقبال صاحب، قرآن دا ناں من، سرائیکیاں دے سر توں لہہ ونڄ۔ او تیکوں اللہ رنگ لاوے، جیویں پنجابی ہن، بلوچی ہن، پٹھاݨ ہن، کشمیری ہن، ایویں آلی کار سرائیکی ہن۔ سرائیکی 7 کروڑ آبادی ہے سئیں سرائیکیاں دی۔ پاکستان دی ہک گلدستہ ہے۔ اے مختلف زباناں پھل ہن جیڑھے اوندے وچ رکھے ہوئے ہن۔ سرائیکی اساں محبتاں ونڈݨ والے لوگ ہیں، اساں تیݙی عزت کرینے ہیں، تیݙا